مڃيانس. اڙي مٺ سي، گلابو سلاجڻ هئي، اها ته مون کي خبر آ، پر توسان به ڍڳي ڪيائين. مان چوانء ٿي، عزت سان پئسا ڏي، نه ته اهڙو نڪ ۾ چپ ڏينديمانء، سڄي زندگي ياد ڪندينء. ڇو ته زندگي پئسا، پئسا ڏي، پئسا ڇو نٿي ڏي، چل پئسا ڏي. آء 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 او ڇوري، او ڇوري، ڇوري. چمڙي ڇوري 14 سوئي لڳندي ڇوري 14 سوئي لڳندي ڇوري او ڇوري هينگ ڪر هينگ ڪر گڏهه وانگي هينگ ڪر ڪاري گڏهه وانگي هينگ ڪر. غلطي آهيان ڇا جو هينگ ڪيان. اڙي پوء ٻڌاء پوء طريقو ٻڌاء نڀاڳي منهنجي منهنجي اڙي نڀاڳي اڙي تڙي ڪر اڙي الله تنهنجي پڄئي منهن تي. طريقو نمبر پهريون. ها ٻڌاء. اي الله اي نڀاڳي ڪوئي ڪانهي ڪو جا عادت ٿي آ بس ڪر اٿي. اڙي چنڊي فضيلت سان ڳالهائي پاڻ ۾ آهيون صفا شرم ئي ڪونهي. نڀاڳي ٿيان اهڙو چپو هڻائي ته اهو دٻلي وارو ٻوٿ ڀڃائي. هيڏي ڪر پئسا، چوانء ٿي هيڏي ڪر. مان چوانء ٿي هيڏي ڪر پئسا. اڙي نبڙو پاڻ ۾ نبڙو، گرو آيو نه ته موچڙا هڻندڙ ٻنهين کي. او گرو! اچان ٿي گرا، گروء کي ڌيان سڏي. او گرو! او گرو اي! ڪاڏي ويو گرو؟ گرو هاڻي ٿي شروع. گرو به اسان جو لڳي ٿو ڪنهن ڪم ڪار سان هوندو. هي ته ڇا آهي جي؟ ٺاهي جي وات ۾ پاڻي اچي ويئي نه پئسا ڏسي ته لڙڪ لڳندي زبان لڙڪئي ٿي. اڙي رنائون ڇا ٿيو آ؟ ڇا ٿيا هائو کاڙي جون ڳالهايو رنائون اندر مان آرام پي ڪيان ها ريما جي ويٺي ڊانس پي ڏسان هي هت مون کي ڦٿڪائي ٻاهر ڪڍيو ڇو؟ گرو گلابو جو دٻلو ڦاٽو هيو. مان سمجهيو ته ڪو سيلنڊر ڦاٽو آ الائي ڇا. نه نه گرو اها شڪل چيما جي مهانڊ جيڪا تو واري چيلي ناهي. ان منهنجي عاشق کان 10,000 گهرايا ٿي، مان هاڻي کسيامانس ٿي، ٻڌائي ڇڏيائين ٿي، پوء سڀاڻي مون کي ميار نه ڏجانء. کسيائينس ني؟ ها. منهنجو حصو الڳ ڪري رک، هن ڳالهه ٻڌو، هلو اندر، هلو اندر، منجهند جو ٽائيم ٿيو آهي، ماني پچايو، هلو. نه گرو، مان نه هلنديمانء، مون کي هاڻي هن چپ ڪيو آهي، مان نه هلنديمانء، مون کي سور آهي. پوء اهو اٿئي، ان کي چئبو اٿئي رن ڊولائيء کي گهور جي ٽائيم جهنگ جو خيال ٿيڻ. ها گرو، هاڻي توهان اندر هلو ته مان توهان کي سائي جڙي ٻوٽين وارو شربت ٿي پياريان. هاڻي ٻاهر جائين 50 ڏينهن کان پوء اڄ نالو ٿيو اٿئي. مان تنهنجي 50 ڏينهن تائين سائي ٻوٽي جو هڪڙو گلاس ڏٺو به ڪونهي. هل اندر وڃي اڄ گهوٽائيس وڃي گهوٽائي. اتي هيء منهنجي گهوٽائيندي مون کي خبر آ. هلو هلو هلو. گهوٽائيندي اتي. هلو ڇو ته هن کي به پيئڻي آ نه. ها گرو. هلو گرو هلو هلو هلو. هلو ته پيٽ پيئڻ کان پوء ڏک ٿي ويندي آ. مون کي سائي پيارجي. انهيء جي ڪري تون منهنجي اهڙي چيلي آ، اهڙي چيلي جو هيء منهنجي گڏي منهنجي پياري گڏي. اچ منهنجا جاني اچ، اچ ته ويهي قرب جون ڪچهريون ڪيون. ٻڍي، خبر اٿئي، مان تنهنجي پيار ۾ ٽنگ کپايو آهي. هاڻي ٽنگ به کپائيندم، ويگن به کپائيندم. تنهنجي پيار ۾ مان تان واڪا ڏيندو، واڪا. واڪا نه ڏي، گر کي نه خبر پئي ته گر نه اچي وڃي منهنجا جاني. ان کي هڻ ڪوڙ ٻوٿ ۾، اهو ٻڌو ٻڌي، تون آهين پيار ۾ صفا لڏي. هاڻي ڪڏهن به منهنجي پيار جي پينگهه ۾ لڏي. لڏي هيس، پر اها پينگهه ئي ڇڪي پئي. وڃي ڦاڪو ڏئي زمين تي ڪريم. ڏسي نٿو ته منهنجو ٻوٿ ئي سجي ويو آهي. اهي ڏسان واقعي ڏسان ٿو. ته تنهنجي بخوء تي ڄڻ ڌار گهمي آهي ڌار ۽ تنهنجي نڪ کي ڄڻ ڏائي هٿوڙي سان ڌايو آهي هٿوڙي سان. تنهنجي به ڳالهه صحيح آهي ۽ مان به پنهنجي جڳهه تي صحيح آهيان. مان به انهن ڳالهين کي مان ڪيترو پيار ڪيو آهي ۽ ڪيترو پيار ڪيو آهي. پيسا، کوڙ پيسا. سڀ ٿو وڃائي. واهه واهه، هاڻي ڳالهه ٻڌ، هل ته هلون، اسان ٿي نه وڃي گر، ٿي نه وڃي ڇر. شيلا، منهنجي شيلا، شيلا شيلا شيلا. مشڪي او مشڪي او مشڪي ٿورو سائونڊ وڌاء بابا سائونڊ وڌاء ڪنٽرول موٽ آ يار سائونڊ وڌاء جيئن ڀنگ جو موالي ڀنگ جي لاء موتي سوري تنهنجي پيار ۾ ائين تڙپيو آهيان جيئن مڇي پاڻي کان بنا، ٿنار مينهن کان بنا، دڪاندار سامان کان بنا ۽ مايون ميڪ اپ کان بنا. منهنجي سهڻي مون کي اهو پارو گرو ته ڪونه ٿو جاڳي نه. جاڳي اها ننڊ ڪري ان ۾ تنهنجو ڇا؟ تون انب کاء، کوکڙين کي ڳڻ ڇڏي ڏي. انبن جي مند اچي ٿي، پوء ته ٻئي گڏجي کائينداسين. باقي ککڙيون ڪير اڳڻيندو؟ مان ته تنهنجي حڪم جو غلام آهيان، غلام. پورو 50,000 اٿئي. ٽن ماڻهن کي صفا سليء ڏڏر ڏئي فرسٽ ڪلاس ڪري وياج وصول ڪري آيو آهيان. گاني جو پيسل آهي. منهنجا وياجي اڄ دل ٿي چوي. برفي برفي جائي گانو گاني جو پيسل آهي نه. وياج تي ڪريان. هي گانو جو هلي ويو هاڻي. پوء دلبر جاني آ ميري جان جلي. ڪاپي رائيٽ مان توکي به وياج ڏيان. وياج مون کي نه کپي، ڇو ته وياج ڏيندڙ ۽ وياج وٺندڙ ٻئي جهنم جو کاڄ آهن. ان کان وٺبو آ پاتر هڻي ڇڏي آ پاڻ کي، پر ائين نه ڪبي آ. مهيني جي ڪميشن جهڙي چٽ پٽي مان هيڏو پنڌ پري کان ڪري تنهنجي دم ديدار لئي آيو آهيان. بس هاڻي سڀ ڳالهيون ختم ڪر، انتظار ختم ڪر، پيار ڏي، پيار ڏي. اڄ ته مان توکي اهو پيار ڏيان جو توکي دنيا جون سڀ ڳالهيون وسري وڃن. منهنجي شيلا، اهو ٻڌاء پر ڪٿي تو اهو گرو ته ڪونه ٿو جاڳي نه؟ ٻول وڄي ها نه. ابا هاڻي اهو اچي وڃائي. نڪر ولو عشق پيو آ ڳاٽي ته هاڻي مغز رو گرو تنهنجو ڦاڙڻي. ٺيڪ آ ولو تون نڪر. پر لڳي ٿو اڄ گرو پاڻ پنهنجا ئي سيل سڙي ويا اٿئي. ڀڄ. هن کي ته مون اهڙو ڪجهه ته ڪونه پياريو، هن کي ڇا ٿي ويو؟ منهنجي ته يادداشت ئي الائي ڪاڏي ٿي وڃي. ڪير آن؟ اڙي مون کي سائي ٻوٽيء ۾ ننڊ جون گوريون ڪنهن ڏنيون؟ مون کي اهو ٻڌاء. نه گرو نه، مان ته ڪونه ڏنيون ۾. نٿو وڄائي اسٽاپ ٿو ڪري ڇڏي نه. هلي پيو مان پاڻ ئي گهٽ وڌ ڪيو. گهڻيون آيو مون وٽ ٻڌايو ته سهي. مون کي ته ڪجهه ياد ئي نٿو اچي رڳو ننڊ ٿي اچي. اڙي اڙي ڪاڏي ويا ورنائون گر گر خير ته آهي گر اڄ ڇا آهي الائي ڪيئن ننڊ جون ميون پيا گوريون ڦوڪيء ۾ وجهي ڏنيون. او گر مان نٿي بيمار توکي ڪنهن وجهه وجهه ٻوٽيون هئي هن پنهنجو عاشق گهرائي توکي نشو ڏنو اٿئي گر. نه نه موئي مان ڪاٿي تو ڏنيون گر کي وري الزام مون تي ٿي هڻي ڇل عاشق مرئي. عاشق ڇو مري عاشق ڇو مري. مان تو پنهنجي حصي جا پئسا پنهنجي گر کي ڏيندي آهيان تون ڏيندي آهين ان کي. هائو ڇو نه آهيانس ڏيندي ان رات به ته تو پنهنجو عاشق گهرايو مون کي ٿي چوين ته 1000 وٺ گر کي نه ٻڌائجانء. اسان گهڻو نه ڳالهاء ٻڌائي ڇڏيان نه ٽڪر هڻندي نه سڄي زندگي ياد هل تاڏي بنا تاڏي رڳو ٽڪر هڻندينء. جلدي ٻڌايو رنو منهنجي مجرم ڪير آهي جلدي ٻڌاء. ننڍي ٿي آ هيڏي ڌيء به ننڍي نه آهي. گر ڌيء تون ته منهنجي وڏي وڏي ڌيء آ تون ٻڌاء. گر ٿوري ڪر گر هيڏي ڪري ٿي وڃي هي ٿلهه ٿي گر اسان هيڏي بيٺي آهيون. گر اسان کي معاف ڪر گر. گر جيڪڏهن. ٿيڻ واري آهي ته پوء ڀلا وصيت ڪري وڃ. اهڙو اباڻي ماستر مان نه آيو آهيان. تنهنجي نالي ڪري ڇڏي. مان ڪيانو ٿي موڪارو ڪڪڙيون ٿيو، ڪڪڙيون ٿيو. ڪڪڙ ٿي ڪڪڙ. ڪڪڙيون. تون بانگو ٿي جلدي. مان ڇا ڪيان گهر؟ تون اڳ ئي گينڊو آن تون ڪري ڇا؟ توکي تون ڪڪڙ ننڍڙي چوزي ٿي ٿيء پر ٿيء. صدقو صد صدقو ڏئي سر ساڙيان مون کي نشن ۾ هروڀرو تباهه ڪيو اٿو. مون هيڏي ڪيان جا هيڏي ڪيان. ڪهڙو تون مسيت ۾ بيٺي آن ڇوري؟ ويهه ڪڪڙي ٿيو هلو. اڙي مون هن جي چيلهه ته ڏسو، هي اسٽول آ چيلهه آ. ڪٿي پيو هنن جي لاء ڪجهه به ڪونه ڪجانء. ٿورو ٿورو هوش اچي ٿو رنو توهان جي آٿت مان هلان ٿي. چڱو ٺيڪ آ توهان کي مان بشڪيو هل معاف ڪيومانو. الله سائين خوش ڪندي گرالا ويو هاڻي کلندا ترڪندي. باسري ڏي باسري ڏي باسري ڏي باسري ڏي باسري هو جا ڏي. هينئڙي ڪنجو عاشق آهي. هلا بس اسلام نه ڪر. اڙي ٻار پوء هتي پٽ تنهنجو ڪاڏي؟ اڏي منهنجون چيليون ۽ ڌيئرون گهران تنهنجو پٽ هتي ڇو ايندو؟ هي شبنم آ پڇندو. ناهي شبنم ناهي. اڙي منهنجي ڌيء چيلي آ. هي منهنجو پٽ آ غلام شبير. ملئي ڇا ٿو چوي؟ هي ڪٿي مريض ته ناهي؟ مان چيو ناهي. هي تون پنهنجا ڪهڙا حال ڪيا آهن بابا؟ هي تون ٻڌاء. راڪڙو ٿو راڪڙو ٿو ڏي. شبو شبو شبو. چپ ڪري ويو اسان کي خبر آهي. ميوزڪ ٻڌو ڊائلاگ ٻڌو. ڏسو ته صحيح ذرا يار ڪاڏ ڊسٽرب ٿو ٿئي اڄ هروڀرو جيڪو آ سو اڄ سڄي ملڪ کي ڊسٽرب ڪيو ڪهڙي سهولت نه ڏني ها. هن کي بند ڪرائي ڇڏيو. تعليم صرف ايترو چيو مان ته پنهنجو ٻار پنهنجن ڪلهن تي کڻ ڪجهه ڪما. ميوزڪ مٿي ڪر ميوزڪ. اڙي مڃان ٿو ته تون اري با ميوزڪ گهٽ آ يار گهٽ آ ميوزڪ. هيء ڪهڙي زندگي ٿو گهٽ آ ميوزڪ. اڙي مان جاٿئون ٿو گذران. بند ڪرائي ڇڏيو. مون کي ماڻهو طعنا ٿا ڏين طعنا ته چاچا تنهنجو مال منهنجي ڪنٽرول ۾ آهي نه مارائيندڙ آهيان نه يار بند پٽي بند ڪيوس. تنهنجو پٽ ائين ڪري يار. شادين ۾ وڏا پئسا ٿو ڪمائي ٿو. اڙي اسان مان هڪ ٻئي سان ڪرڻ جو. منهن کڻي هلڻ جي لائق ئي نه آهيان. پٽيس ڪر چيس. الائي ڇا ٿو چئي. مون چپ ڪري بيٺو تون پريشان نه ٿي. چاچا هاڻي تون هيڏي وقت کان پوء جي پٽ کي ياد ڪيو آ هاڻي هيء منهنجي ڌيء اٿئي. ها شرم اچڻ کپي توکي شرم اچڻ کپي. اڙي تون به مرد آهين مرد. اجائي مرائي. هي ڪهڙي زندگي ٿو گذارين. بند ڪري بند ڪري. هنن جا ٻئي جهان ختم ڪري تباهه ڪري ڇڏيا اٿئي. خدا کي ڪهڙو منهن ڏيکاريندين؟ هاڻي رٻڙ هلائي. ڪهڙو منهن ڏيکاريندين؟ ڪڏهن به پنهنجي پٽ کي اهڙو تباهه نه ڪندا. شادي ها آهي توکي به پنهنجي اولاد آهي. آهي توکي پنهنجي اولاد. مان توکي چڱي طريقي سان سڃاڻان ٿو. رڳو پنهنجو پٽ ڀرڻ جي لاء هنن کي پنائين ٿو. پوء چاچا مان ڪهڙو هنن کي خط لکي هيڏي گهرايو آهي؟ آيا به ته پاڻ هن. صحيح ٿو چوين. تو هنن کي خط ڪونه لکيا آهن. ننڍڙي هوندي جي تون هن جو خيال ڪرين ها، ڪائين بجي اچن ٿا وڃن ٿا ڏسين ها ته هي هي هت ٿوري هجن ها. اڙي اڙي هنن کي ننڍڙي هوندي ڇوڪرڙين سان کيڏائي کيڏائي هنن جي جسم ۾ سڄا ڪرنٽ ئي اهي ڀريو پاڻ ٻاهر نه نڪرجانء، پٽ هيڏ نه وڃجانء، اتي ئي موهه پيو هججانء، پڙهايو نه لکايو ني. ها گرو اسان تنهنجون ٻچڙيون آهيون، اسان تنهنجون نچڙيون آهيون. تون ته چپ ڪري باهه ڏئي سر ساڙائي هيڏ نه ڳالهايان. اڙي هن کي ٻار ڪٽي وڃي کاون جي موئي ته ٺاهي وڃ ته. اڙي نڀاڳا نڀاڳا تنهنجي ماء مري وئي آ تنهنجي ماء. مان هتي اٿڻ نه اچان ها نه اچان ها. تنهنجي ماء جو روح تنهنجي لاء تڙپي رهيو آهي. هاڻي هي بهاني سان شبو کي وٺي ويندو ڇوريون. ها گرو ها. ها. هاڻي هن کي ڏڪا سڪا ڏئي هن کي پنهنجي گهر وٺي ويندو. گرو منهنجو پيء آ. هي اهو پيء آ. اڙي چري ڇا ٿي؟ ها مان صحيح ٿي چوان. نه مان صحيح ٿي چوان. مان صحيح اڄ ٿي چوان ٿي اڄ ته منهنجو ضمير جاڳيو آ. اڄ ئي منهنجو ضمير جاڳيو آ. ها مان هاڻي پوري زندگي نٿو جيان. گرو هن جي ڳالهين ۾ نه اچو توهان. منهنجو پيء آ. هي منهنجو پيء آ. گرو تون پاڻ کي سڃاڻ گرو. گرو تون پاڻ کي سڃاڻ گرو. گرو تون مرد آهين گرو. گرو خدا جو واسطو ٿي شناختي ڪارڊ ڪڍي ڏس پنهنجي کيسي مان. تنهنجي شناختي ڪارڊ تي تنهنجو نالو ڇا آهي؟ تنهنجو ريشم نالو نه آهي. تنهنجو رشيد نالو آهي گرو. تنهنجو رشيد نالو آهي. گرو، گرو هيء انڌيري زندگي ڪاري سان وٺي ٿي وڃي. ڪاري ٿي وٺي ٿي وڃي. مان صحيح ٿي چوان. مان صحيح ٿي چوان. مان اڄ ته هوش ۾ آيو. هيء پوري زندگي آ، پوري زندگي آ. ڀلي اسان ڇوڪرا هجون، اسان کي پن تي ٽڪر ڪير ڏيندو؟ الڳ کارائڻ واري ذات منهنجو رب آ، پروردگار آ. گرو تون ته خوش ڪر، گرو تون ته خوش ڪر، گرو تون ته خوش ڪر. منهنجي ماء مري وئي آ، گرو منهنجي ماء مري وئي آ، منهنجو هن کي کلائڻو آ. شبو، شبو، تون صحيح ٿو چئين. اري مان منهنجي اولاد منهنجي وڏا وس ڪري پاڻ وٽ رهڻ چاهيو. ها هي صحيح ٿو چئي، پر مان هن طبيعت جي ڪري پنهنجي اولاد تي به داء ٿو بڻجي هتي رهيس. اڄ منهنجو ضمير جاڳيو آ، اڄ منهنجو ضمير جاڳيو آ، اهڙي ذلالت جي زندگيء کان پوء پنهنجي گهر ڀاتين سان گذاريان ته ڀلو آ. مون کي بخشجو، اهڙي ذلالت جي زندگي مون کي نه کپي. اچ هلو، اچ هلو، هن ڏينهن کان پوء اسان محنت ڪنداسين، مزدوري ڪنداسين ۽ ان کدڙن ۽ فقيرن ويچارن جي روزي تي لت نه ڏينداسين. باقي هاڻي تغاري کڻندم. اسان جيڪي مرد هن مڙيون ٺاهي ويٺا آهيون نه، اهي ان اصلي کدڙن فقيرن جي بچوائن جو نتيجو آهيون. اڙي، اڙي هو ته خدا جا.